بسم الله الرحمن الرحيم، الصلاة والسلام على شرف المرسلين. أعزائي التلاميذ، عزيزتي التلميذات، مرحبا بكم في هذا الشريط الذي سأقدم فيه لا كوريكسيون ديال أولمبياد الرياضيات الفرد الثالث. ألو، في هذا لا كونترول كنت وضعته في هذا القناة ديال الرياضيات إدريس مات 2020 باش لي زيليف يديروا محاوله اولى وثانيه وثالثه باش توصلوهم للجواب، لان الهدف من الاولمبياد ماشي هو تقديم الجواب، وانما بعد ما التلميذ كيدير محاولات متعدده وكيدير تي بريباري مزيان وكيمشي يقلب ما لقاش اليوم ما لقاش الجواب يقدر يلقاه في النهار التالي الى غير ذلك. ومن بعد مني ممكن نقولوا خصو يشوف واش داكشي اللي توصل ليه صحيح ولا لا، كنقدموا الجواب. اذا وبعض المرات تيكونوا اسئله اللي بساط ما كنقدموش لهم الجواب لانهم بساط، ممكن التلميذ الراسو غادي توصل الجواب ديالو. اذا على بركه الله غادي نجاوبوا على لي زيكزيرسيس ديال هاد الاولمبياد. الوغ ليكزيرسيس 1 كالكولي. الوغ سؤال هو كيبان سؤال بسيط، ولكن كاينين تلاميذ اللي ما غاديش يفهموا كاع حتى السؤال. لماذا؟ لان كاين هنا واحد ثلاثه النقط ولا اربعه، هادو خص التلميذ خصو يفهمهم. اشنو هو المعنى ديال هاد ثلاثه النقط هنا؟ اذا كاينين تلاميذ اللي ما غاديش يفهموا هادو، غادي يدير واش سوبيريور واش انفيريور واش ايغال، ولا غادي يحسب هذا بوحدو هذا بوحدو هذا بوحدو وغادي يحسب هذا بوحدو، غادي يخلي داكشي هكاك. الوغ خص اولا نفهموا السؤال، لان الا ما فهمتيش السؤال اكيد ان الجواب راه غادي يكون جواب خطا. الوغ قال لك كالكولي. الوغ هنا الا رجعتو مزيان لا لوسون ديال لي بويسونس، الدرس ديال لي بويسونس، كنتو شفتو لا ديفينيسيون. الوغ لا ديفينيسيون شفتوه كوم سا، ا اكسبوزون ان ايتيغال ايتيغال كومبيان ايتيغال ا فوا ودار لكم الاستاذ هنا ثلاثه نقاط فوا سافدير فوا ا فوا ا فوا ا فوا ا اكسيتير. الوغ ici combien de facteurs ici؟ الوغ هنا ici ان فاكتور ان فاكتور. الوغ هذا هو هاد ثلاثه نقاط هما هادو النيت اللي كاينين هنا. بحال مثلا غير هنا محددين بان، يعني كاين هنا ان فاكتور، وهنا باش غادي تحددوا بهاد 2020. الوغ هنا الا لاحظتوا في لو دينيميناتور كاين عندنا 2 3 4 5، سافو دير 6 7 8 9 10 11 12 13 14 جيسكا 2020. يعني غادي نبقى نعاودو 1 سيغ 5 1 سيغ 6 1 سيغ 7. الوغ باش ما لان الورقه ما غاديش تكفينا باش نكتبوا كلشي هذوك لي نومبر، داكشي علاش كنديرو هنا 3 بوين ولا 4 ولا 5، المهم دي بوين تيل هنا، وكنديرو العدد الاخر وما قبله ولا العدد الاخر بحال يعني كيما كاين هنا في هاد ليكزيرسيس. الوغ هذا هو المعنى ديال هاد لي 3 بوين. الوغ ماتنو وحتى في لا ريبونس ما غاديش نكتبو كلشي هادشي اللي كاين فهاد لي بوين، غادي نكتبو غير هادشي اللي كتبوه هما نيت هنا، وممكن نكتبو هذا ونكتبو واحد قبل منو. الو هذا واحد قبل من هاد العدد هذا. الو دابا غادي يكون بان لكم الجواب، الا بان لكم الجواب وكنتو باقي ما جاوبتوش عليه مزيان توقفوا هاد لا فيديو وتجاوبوا على لا كيستيون باش منين نقول الجواب ديك الساعه تقارنوه مع الجواب ديالكم. الوغ هنا كالكولي
ملي كنسمعوا كالكلي راه كي سي بلي فاسيل. احسب احسب راه غادي تطبق لي ريغل اللي قريت. الوغ هنا عندي اش لي نومبر راسيونيل 1 موان 1 سيغ 2 الوغ 1 سي تان نومبر راسيونيل 1 سيغ 2 سي تان نومبر راسيونيل هادوك سو سون دي نومبر راسيونيل. وهنا عندي لا ملتيبليكاسيون دي نومبر راسيونيل ني لا ملتيبليكاسيون ديال لي نومبر راسيونيل صاي. Alors, on passe directement maintenant à la réponse. Alors, pour la réponse, alors, on calcule. Alors, on a, on pose que ce nombre est égal à, ممكن انا في la rédaction ديالي اللي غادي ندير في الورقة, ممكن on pose a est égal هذاك العدد باش ما نبقاش كل مرة نكتب قدامه ما تكفينيش البلاصة ولا. Alors, غادي نكتب ا ايتيغال هذاك العدد. ابري غادي نحسب هادشي اللي اونتر بارونتيز سو كي اونتر بارونتيز وما ننساش كو راه كاينه هنا لا ملتيبليكاسيون. الوغ ملي كيكونوا لي فاكتور راه كيكون بيناتهم لي بارونتيز لي لا ملتيبليكاسيون. الوغ 1 موان 1 سيغ 2 لو دينيميناتور كومان سي 2 اي سي لو دينيميناتور سي 3 لو دينيميناتور كومان اي سي سي 4 اكسيتيرا. Alors, 2 fois 1 est égal 2, moins 1 est égal 1. Alors, 3 fois 1, 3 moins 1, 2. 4 fois 1, moins 1, c'est 3, etc. Alors, comme ça. Alors, pour réduire au dénominateur, on fait comme ça. Nous avons dit qu'il y a deux fois. Nous avons dit qu'il y a la réponse. Nous avons dit qu'il y a la juge. Nous avons à votre choix. Le mohim, il y a un peu de la réponse. Alors ici, غادي نحسبو كل واحد في هادو غادي نحسبو. Alors c'est plus facile. 2 moins 1 c'est 1, 3 fois 1 3 moins 1 c'est 2 sur 3. Alors ici 1 sur 2, 2 sur 3, 3 sur 4, 4 sur 5. Etc. Ça y est. Alors ah ouais, la réponse. Maintenant, هاد les parenthèses غادي نحيدهم. Parce que donc, tous les nombres ce sont des nombres positifs. Alors, on peut éliminer les parenthèses. Alors, maintenant, regardez ici. Alors, on a la multiplication. Regardez ici. Le dénominateur ici, c'est 2. Alors, on peut simplifier par 2. Et ici, 3. Et 3 par 3. On simplifie 3 par 3. 4 par 4. 5 par 5, 6 par 6, 7 par 7, 8 par 10 par 10, etc. Jusqu'à 2018 par 2018. Alors, on va dire qu'on a 2018 ici. 2019 par 2019. Alors, on obtient quoi? Alors, H radib kalia, radib kalia 1, 1, fois H radib kana, 1, et le nom radib kahtachila, 1. Au flux dénominateur, radib kalia 2020. Ça veut dire 1 divisé par 2020. Ça y est. Alors, c'est tout. Alors, ça, c'est la réponse de l'exercice 1. A est égal 1 sur 2020. Ou bien, il a mis le tichin de A est égal. Moumkin. Moumkin, tu as mis l'expression Kamel. Ou dire est égal 1 sur 2020. Ou là, moumkin, tu as dit A est égal. Bêche, pour ça. Pour باش تسهل عليك الكتابة ليكريتير ولا لا ريداكسيون ديال ليكزيرسيس. الوغ سا سي بور ليكزيرسيس 1. الوغ اون باس ا ليكزيرسيس 2. بور ليكزيرسيس 2 ا عدد جذري موجب قطعا بحيث ا بلس ا سيغ 1 1 سيغ ا ايتيغال 11. كالكولي ا او كاري بلس 1 سيغ ا او كاري. الوغ بور كالكولي سات اكسبرسيون هنا فاش كتبان الفكره ديال التلميذ فين غادي تمشي. الوغ كل واحد دابا كيفاش غادي يجاوب على هاد لا كيسيون. كان اللي غادي يدير هنا غادي يزيد هنا او كاري ويزيد هنا او كاري يقول راه ويدير هنا 11 او كاري. مي سا سي با فري. اي حاجه بغيت ديرها خاصك لابد خاصك تديرها لوجيكمون منطقيه, ماشي غير غادي نجيو ندير. اما غادي نطبق شي علاقه قريتها من قبل
اما من داكشي اللي عطاني ممكن نستنتج الجواب. الوغ ضروري خصني يكون عندي المكتسبات كامله عندي في عقلي، والا لما كنتش عارف المكتسبات ما يمكنش نجاوب على لي كيستيون. الوغ اول حاجه هما المكتسبات خصهم يكونوا لي ريغل لي بروبريتي لي تيوريم كاع اللي قريتها من قبل خصها تكون عندي. الوغ pour répondre à cette question, alors باش نحسبوا هاد ا او كاري بلس 1 سير ا او كاري. ملي كتكون ا او كاري فاش خصني نفكر او كاري؟ شفناها في ليدونتيتي روماركال. alors هاد او كاري ا او كاري بي او كاري شفناها في ليدونتيتي روماركال. alors غادي نفكر ديريكتومون في ليدونتيتي روماركال. alors شفنا 3 ايدونتيتي روماركابل، 3 ديال المتطابقات الهامه A plus B au carré est égal A au carré plus 2AB plus B carré. Ou je fais A moins B, le 2 au carré est égal A au carré moins 2AB plus B au carré. Ou je fais A moins B facteur A plus B est égal A au carré moins B carré. Alors, nous avons plus. Alors, nous allons dire A plus B au carré. Alors, nous allons dire le rappel. A plus B. Le 2 au carré est égal à A au carré plus 2AB plus B carré. Alors, on dit A, il y a A. Ou B, ou 1 sur A. Parce que 1 au carré, c'est 1. Alors, 1 sur A. Alors, on dit. Alors, on dit A plus 1 sur A, le 2 au carré. On dit A plus 1 sur A, le 2 au carré. الوغ الى حسبت هادي مربع غادي نطبق عليها لي دونتيتي روماركابل اللي محرا شفنا، هي ا او كاري بلس 2 ديال لي دونتيتي روماركابل فوا ا فوا 1 سور ا، ها هي بلس بي كاري هي 1 سور ا لو تو او كاري. الوغ هادي هي ا او كاري بلس 2 فوا ا فوا ا فوا بي plus b carré, il y a 1 sur a au carré. Après, on va mettre les parenthèses. Alors, a au carré, c'est a au carré. 2 fois a fois 1 sur a, plus 1 au carré, c'est 1. Et a au carré, c'est a puissance 2. Très bien. Alors, comme ça. Ici, on peut simplifier par quoi? Regardez ici, on a a. On peut simplifier par a. Alors, 2 fois 1 est égal à 2. Alors, on obtient quoi? A au carré plus 2 plus 1 sur A au carré. Très bien. Alors, il a rejoint d'abord la question. Je vais vous dire A au carré plus 1 sur A au carré. Ah, il y a d'abord A au carré plus 1 sur A au carré. Donc, il y a plus 2. Je vais vous dire l'autre membre. Alors, si on transfère, ou bien si on déplace ce terme à l'autre membre, alors on change le signe. Alors, est-ce qu'on plus 2, il a dit à l'autre côté, on a tout dit, moins 2. Alors, comme ça. Alors, A plus 1 sur A au carré moins 2 est égal à A au carré plus 1 sur A au carré. Mais, qui n'est pas le même régulier de bain? Bah, qui m'a fait un petit peu. Je ne sais pas. راه ملي وصلتي لهاد لي كريتير راه صافي بان لك الجواب، لان ا بلس ا سيغ ا شحال كتساوي؟ كتساوي لينا هاي كتساوي 11. الوغ هادي كتساوي 11. الوغ اون بلاص بار سا فالور 11 او كاري موان 2. الوغ 11 سي كو ا بلس ا ا بلس 1 سيغ ا ايت ايغال 11. الوغ 11 au carré est égal 121 moins 2 est égal 119. Alors, est égal 121 moins 2 qui est égal 119. Alors, A au carré plus 1 sur A au carré est égal 119. Ça y est. Alors, c'est plus facile. Mais, parce que tu connais l'identité remarquable. Obligatoire. Il a marqué l'identité remarquable. وما عارفش كيفاش تطبقها راه ما غاديش توصل للجواب، وخصك تكون عارف
لي تكنيك ديال لي زيكواسيون الا شونجيتي شي الا بغيت تشونجي او بيان بغيت ديبلاسي ان تيرم ا لوتر مومبر اون شونج لو سين اكسيتيرا او لو كالكول ديال لي بويسونس اكسيتيرا ولا سامبليفيكاسيون. الوغ هذا هو اللي كيخليك باش تعرف الجواب ديال السؤال. الوغ اون باس ا ليكزيرسيس 3. بور ليكزيرسيس 3 ا بي سي دي est un quadrilatère convexe et I, J, K, G, K et L sont les milieux de ce côté. La question c'est montrer que I, J, K, L est un parallélogramme. Alors, quadrilatère convexe. Je n'ai pas convexe. Alors, convexe, la convexité. Convexe, c'est quoi? Quand on a un robaï, on a un juge de noqat. Quand on a un juge de noqat, on a un robaï. Mettons, on a un noqta. Il a un robaï. Il a un robaï. Il a un robaï. Il a un robaï. Il a وربط بيناتهم غادي تكون عندي ديك المسافة كاينة الانتيغيور ديال هذاك الرباعي. إلا ما كانتش فراه ما تيتسماش هذاك كونفيكس. غادي تسألو شي تلامذة غيقولك راه فين ما خديت دو بوان هنايا غادي يولو صحيحة. أنا غادي ندير واحد ليكزومبل. مثلا هذا c'est un quadrilatère. Alors fait 1 2 3 4. Ha le premier côté, ha le deuxième, ha le troisième, ha le quatrième. Alors غادي ناخذ واحد النقطه هنا ونخذها هنا. يربط بيناتهم. Alors هذا ماشي ها حنا كنشوفوا ان هذا لو سيغمون هذه المسافه ماشي كامله كتنتمي لهذا لو كوادريلاتير. Alors هذا سي با ان كوادريلاتير كونفيكس. هذا هو الفرق بين كونفيكس و بين محدب و مو كونكاف مقعر. هذا مقعر يعني هذا هو هذه غير معلومه بسيطه باش حيت كان اللي غادي يشوف هذيك كونفيكس يبدا يقول راه الجواب كاين من كونفيكس اذا حنا ما عرفش اشنا هي كونفيكس شنو هي محدب. اذا هذا غير كوم ان ديفينيسيون صافي ماشي ما عندها حتى شي علاقه بلا كيستيون. غير هما علاش قالوا كونفيكس لان هاد لو تريون هاد لو كوادريلاتير خصو يكون كونفيكس باش تحقق هاد الباراليلوغرام. يعني الا كان كونكاف ما غاديش يكون باراليلوغرام. هذا هو يعني اي رباعي كيف ما بغى يكون بحال هاد الشكل وتحققوا فيه هاد المعطيات ولكن خصو يكون كونكاف كونفيكس pardon سيكون كونفيكس كيتحقق في هذا لو باراليلوغرام. يعني كتولي هذا السؤال صحيح اما الا شونجينا لي دوني ممكن ما يكونش صحيح. الوغ الوغ هذه غير معلومه بسيطه. غادي نمشيو لا كيستيون مونتري كو اي جي كا ال اي تان باراليلوغرام. الوغ هنا خصك بعدا اولا تكون عارف كيسكو ساف دير او بيان كيلي لا ديفينيسيون دان باراليلوغرام اشنا هو التعريف ديال متوازي الاضلاع. لان الا ما كنتيش عارف اشنا هو التعريف ديال متوازي الاضلاع فراه ما غتعرفش تجاوب على السؤال. وخصك تكون عارف لي بروبريتي ديال باراليلوغرام وخصك تعرف لي كا بارتيكولي ديال باراليلوغرام. اذا ملي كنبغوا نجاوبوا على شي اكزرسيس خصنا نكونوا عارفين الحيتيات كامل ديال التمرين. يعني فين كينتمي ابارتيان ا كوا لا لوسون لي لوسون اللي غادي نستعمل فيه لي ريغل لي تيوريم لي بروبريتي اكسيتيرا. الوغ هنا حنا دابا شرحنا المعطيات لي ميليو انا كنعرف شنو هو ميليو منتصف لي ميليو دي كوتي وهاد لي ميليو دي كوتي نسطر عليها مزيان لان غادي نستعملها. الوغ لي ميليو دي كوتي او لا غولاسيون ديالها مع باراليلوغرام وصافي. اون ابري كندير لا غولاسيون وكنشوف اشنا هما لي بروبريتي اللي غادي نستعمل. الوغ
pour répondre à cette question. Alors, أول حاجة خصنا نكون عارفها هو la définition d'un parallélogramme. Qu'est-ce que ça veut dire un parallélogramme? Un parallélogramme, c'est un quadrilatère dont les supports du côté opposé sont parallèles. Le parallélogramme est un quadrilatère dont les supports du côté opposé sont parallèles. Les supports du côté sont parallèles. Par exemple, ici dans la question, alors on a I, L et LK, OK, G, O, IJ. Alors ça c'est le quadrilatère. Alors les supports du côté, ça veut dire la droite IL ou IJ sont parallèles. Donc les supports, تنقولوا حامل ضلع يعني ضلعين متقابلين حامليهما متوازيين. Alors يعني pour montrer que ça c'est un parallélogramme, on montre que IL parallèle à GK, ILK parallèle à IJ. إلا برهنا على هاد لي دو relation راه غادي نقولوا que le quadrilatère I GKL c'est un parallélogramme. Ça y est. Alors, on a d'abord la question. Yani, fahmna la question. Idan, il a fahmna la question. Ça fait. Gadi nbdaou daba nchrou f ljawab dial la question. Alors, hna katzad lina wahed lhaja. Milieu du côté. Alors, les milieux du côté, j'ai vu la leçon de les droites parallèles dans un triangle. Parallèle à les côtés dans un triangle. Moustaqimat, le mouazia, les adla, moutla. J'ai vu la théorème du milieu. Où je te fais la théorème des trois rapports égaux. Où je te fais la théorème chra. Alors, fait quatre propriétés. Alors, on va voir la théorème du milieu. Est-ce que tu veux dire? Rien qu'à un petit rappel. Alors, théorème du milieu. Dans un triangle, il a dit le triangle. La droite passant par les milieux de deux côtés est parallèle au troisième côté. Dans un triangle, si on a un triangle ABC et on a deux côtés, par exemple M milieu de AB et N milieu de AC, alors la droite qui passe par M et N parallèle à BC, alors la droite passant par les milieux de deux côtés est parallèle au troisième côté toujours. Alors cette propriété, c'est vrai quel que soit le triangle. Alors il a les milieux de deux côtés, la droite qui passe par les milieux de deux côtés est parallèle à la troisième côté. Ça y est? Alors très bien. Maintenant, on considère quoi? Alors, maintenant on considère le triangle. Alors, on a les milieux. Alors, Kalina Rerm s'est posé le triangle. Alors, on considère le triangle ABD. Alors, ça, c'est un triangle. ABD. Alors, on a le triangle. On a I milieu de AB ou L milieu de AD. Alors, on peut appliquer. Alors, ça veut dire la droite qui passe par IL et IL est parallèle à la troisième. Alors, à la première côté, à la deuxième côté. Alors, ça, c'est la troisième côté. Ça veut dire IL parallèle à BD. Alors, I, le milieu de AB. Alors, on a I, le milieu de AB. Ça veut dire le milieu de ces côtés.
Ça veut dire I, le milieu de AB, alors d'après la figure. I est le milieu de AD. Alors, on a ça, ça c'est le triangle. ABD. Alors, ABD est milieu de AB et est le milieu de AD. Alors, d'après la théorème, on a quoi? D'après la théorème du milieu, on a IJ parallèle à BD. Alors, donc, EL parallèle à BD. Très bien. Alors, on appelle ça, c'est relation numéro 1. Très bien. Alors, on considère d'abord le triangle BCD, ou bien CBD, ou bien DBD, c'est la même chose. Alors, on considère le triangle CBD, la même chose. On a G, milieu de BC, et K, milieu de CD. Alors, d'après la théorème du milieu, on a G, K, parallèle à BD. Alors, GK parallèle à BD. Très bien. Alors, ça, c'est la relation numéro 2. Maintenant, on déduit ici une quoi? Une relation. Alors, on a IL parallèle à BD et GK parallèle à BD. Ça veut dire quoi? Ça veut dire que IL parallèle à GK. Alors, c'est évident. Si il y a deux droites parallèles à la même droite, alors elles sont parallèles. Alors, d'après 1 et 2, on déduit que GK parallèle à EL. Alors, Aloul, il y a la relation. Alors, regardez ici, GK, GK et IL. Alors, GK et EL. Alors, à deux, ce sont deux côtés opposés. Alors, les supports du côté opposé sont parallèles. Alors, on a bien la première. Maintenant, on considère le triangle quoi? ACD ou bien ACB. On considère ACD ou bien ADC, c'est la même chose. Maintenant, on considère le triangle ADC. Alors, on a quoi? L, milieu de DA et K, milieu de DC. Alors, d'après la théorème, on a les deux droites L, K, parallèle à AC. Alors, ça, c'est la relation 3. La même chose pour le triangle ABC. On a L, I, milieu de AB et G, milieu de BC. Alors, la droite qui passe par IJ parallèle à AC. Très bien, ça c'est la relation 4. Alors d'après 3 et 4, on a IJ parallèle à LK parce qu'on a ici AC, AC. Alors LK parallèle à IJ. On déduit que IJ parallèle à LK. IJ et LK, ce sont deux côtés opposés. Alors, les supports, son support sont parallèles. Alors, d'après cet résultat et cet résultat, on déduit que le quadrilatère, c'est un parallélogramme. Alors, par suite, on a GK parallèle à IG et LK parallèle à IG. Alors, pardon, c'est IL. Donc, c'est un parallélogramme. Le quadrilatère EGK, c'est un parallélogramme. Ça y est? Alors, ça c'est pour l'exercice 3. On passe directement à l'exercice 4. Alors, pour l'exercice 4, on a ABCD, un carré, de côté 1. De côté 1. انا ما قال لي لا 1 سنتيمتر ولا 1 متر ولا حتى شي حاجه صافي دي حتى لا ريبونس اللي غادي نكتب غادي نكتبو سون يونيتي لو كان قال لي 1 سنتيمتر غادي ندير 1 سنتيمتر alors calculer la surface ou bien l'aire de la partie colorée
غادي نحسبوا هاد المساحه، هاد المساحه اللي كاينه هنا، المساحه الملونه. الوغ هنا خصني نكون عارف شي حوايج. الوغ ملي كنتكلم على لا سيرفاس ولا لا لير، كنشوف لي فيغور اللي عندي، عندي مساحه ديالها، عندي دائره. الوغ خصني نكون عارف لا سيرفاس ديال السيركل، مساحه ديال لو سيركل. Alors, la surface du cercle, il y a PR au carré. Alors, la surface, ou bien l'air d'un disque, ou bien d'un cercle. Alors, la surface, c'est le disque. Mais en général, on dit cercle. Alors, la surface, c'est PR au carré. Nissahad, il y a PR carré. الوغ المساحه ديال اش هذا مربع. الوغ خصني نكون عارف اشنو هي المساحه ديال المربع ديال لو كاري. الوغ لا سيرفاس دان كاري سي لو كوتي او كاري، ا او كاري. عاوتاني ممكن هنا نقسم، ممكن يكون عندي مثلث، خصني نكون عارف مثلث اكسيتير. الوغ هاد لا فيغور، هاد لا فيغور اللي قدامنا دابا باش تجاوب على لا كيستيون، خاصك اش خاصك تفهم كيفاش غادي تلقى. عندك جوج ديال دو سيركل، ها هما. الوغ ها الاولى وحتى وفيها ياش فيها هذيك لا بارتي، واش اخر وعندنا واحد لو سيركل اخرى فيها هاد لا بارتي. الوغ الى قسمنا هادي درنا كوم سا، الوغ غادي نحصلوا على ياش، غادي نحصلوا على واحد المثلث، ها هو واحد لو تريونغل. ونفس الشيء باسكو هاد لو سيركل، هاد لو سيركل، هاد لو سيركل عندها لو ميم غايون ديال هاد لو سيركل. علاش؟ لان ا بي سي دي ان ان كاري، والمربع بما ان بي دي سي هو لو غايون ديال هاد لو سيركل الاولى، و ا بي هو لو غايون ديال هاد لو سيركل، سا فدير ا بي تيغال دي سي، الوغ راه دو ميم غايون. الوغ تري بيان. الوغ عندنا دابا هاد لو سيركل كامله شحال فيها؟ مثلا ممكن نسميو هذا هو، الوغ الا سمينا هذا سيركل ان ممكن نسميو هذا اس ان. وبما ان هاد لو سيركل هي هاد لو سيركل وهذا ايطان كاري، راه حتى هادي فيها ياش لا ميم شوز، غيكون فيها واحد المثلث، وهادي غادي نسميوها اس 2. صافي. الوغ حنا جاوبنا على، عرفنا دابا لا ميثود كيفاش غادي نجاوب. صحيح. الوغ نباس على ريبونس، غادي نجاوبو. الوغ لا بروميير ها هو لا فيغور. هاد لا فيغور غنقسمو على دو فيغور باش يبان لينا كيفاش غادي نجاوب. الوغ هنا غادي نسطر واحد السطر هنا، و ابخي غادي ندير هنا اس 1 هنا اس 2. الوغ ها لا بروميير، الا اعتبرت هادي هي لا سيرفاس الاولى اس 1، ها اس 1 هي هادي، وهادي هي اس 2. الوغ سا سي اس 2. Maintenant, c'est plus facile d'abord. Alors, je vais voir le cercle. Je vais voir la surface d'un cercle. Puis, la surface de triangle. Ou après, on déduit la valeur de S1. Alors, regardez ici. B, A, D. Regardez à de la partie. À de la partie calme. Alors, qui représente par qui représente. Alors ça c'est un quart d'un cercle. هذا ربع من دائرة. يعني لا سيرفاس ديال لو سيركل غنقسمها على 4. الا درت كوم سا، ها واحد، ها جوج، ها ثلاثة، ها 4. alors un quart يعني واحد على 4. alors la surface S1 غادي تساوي ليا لا سيرفاس ديال الدائرة كاملة، وغادي نقص منها اش
نو باردون، هاد الاس ان، هاد الاس ان اللي بغيت نحسب غادي تساوي لا سيرفاس ديال الدائرة كاملة، وغنقص منها لا سيرفاس ديال هاد لو ريكتانجل. الوغ لا سيرفاس ديال الدائرة، ولا ممكن ندير لا سيرفاس دان ان كار، ربع دائرة، ونقص منه اش، ونقص منه مثلث. يعني اس ان ايتيغال كومبيان؟ ايتيغال لا سيرفاس دان ان كار ديال ان سيركل موان لا سيرفاس ديال هاد لو تريونغ. وكنعرفوا لا سيرفاس ديال لو تريونغ هي لوتور فوا لا باز ديفيزي بار 2. الوغ ها لا ريبونس. Alors, S1 est égal à la surface de cercle divisé par 4 moins la surface de ABD. ABD, dial le triangle. Alors, la surface dial ABD, il y a quoi? Il y a le hauteur fois la base divisé par 2. Alors, le hauteur ici, c'est AD, la base AB. 1 fois 1 divisé par 2. Il y a 1 sur 2. La surface d'un cercle. Il y a PR au carré. P fois R. R fois 1. 1 au carré est égal à 1. Alors, P fois 1 fois 1 est égal à pi sur 4. Alors, P fois 1 fois 1, parce qu'on a quelqu'un écrit R fois R. P fois R fois R. Alors, P fois 1 fois 1 est égal à P sur 4. 1 fois 1 sur 2 est égal à 1 sur 2. Alors, le résultat, c'est P sur 4 moins 1 sur 2. Alors, ça, c'est S1. La même chose c'est pour S2. C'est la même chose, le même résultat. Parce que le même cercle, le même triangle, alors le même résultat. Alors on écrit directement, mais ici, la surface de CDB. Alors la même chose, c'est 1 sur P sur 4 moins 1 sur 2. Maintenant la surface. Alors S est égal à S1 plus S2. Alors, on écrit S1 plus S2. Plus facile. S1 plus S2 est égal à P sur 4 moins 1 sur 2 plus P sur 4 moins 1 sur 2. Alors, P sur 4 plus P sur 4, c'est P sur 2. Moins 1 demi, moins 1 demi, c'est moins 1. Alors, est égal à moins P sur 2 moins 1. Alors, ça, c'est la résolution ou bien la réponse d'IEL. هاد الأولمبياد، نتمنى أنكم استفدتوا ومزيدا من التركيز ومزيدا من الاهتمام مزيدا من العمل لبلوغ القمة والتفوق الدراسي. نتمنى لكم التوفيق والنجاح وتكونوا موفقين في الأجوبة اللي غادي تقدموا في مباريات أولمبياد الرياضيات، وتكونوا نموذج تلميذ ناجح والقدوة. السلام عليكم ورحمة الله وبركاته.